الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، ادا اسٹیج سرا نشتگیں منی علماء کراماں، مروچی من دل جہلانکا چی شکریہ ادا کئیں حضرت مولانا عقیل صاحب ءِ، حضرت مولانا ندیم صاحب ءِ، منی برات واجہ کلیم اللہ صاحب اور ہمے پیما یہ دگہ مئے دوست و عزیز واجہ ملا عبداللہ صاحب، یہ دگہ مئے محبوب کہ ماشاءاللہ مولانا صاحبانی محنت ءَ چی الحمدللہ مروچی ما و شما ادا نتیجہ گندگائیں۔ شمس العلوم مدرسہ سلالہ بازار توکا، شہر تربت توکا یک بلائیں رزلٹ دیگائیں، نتیجہ دیگائیں۔ الحمدللہ ثم الحمدللہ مروچی اے بابرکتیں پروگرام ہمے مدرسہ برکت ءَ مئے گوں شمئے دیما منعقد انت۔ تو بہرحال دل جہلانک ءَ چی ما خوشی بھی اظہار کنگاں و دعائے خیر دلا چی دراگاں کہ اللہ پاک اے مئے مولانا صاحبانا آباد بکنت و مخیر حضراتانا، معاونینانا، ہما کہ ایدا تعاون کنگا انت و اے مدرسہ ماشاءاللہ اے پسماندہیں علاقانی توکا الحمدللہ کامیاب انت، یک بلائیں سعادتے۔ درساں چہ ساری مئے مدرسہ را وتی بستگیں لہتیں اشعارانی ذریعہ چی مبارک باد پیش کیں۔ مبارک شمارا شمے مدرسہ، مبارک شمارا شمے مدرسہ، ارو بیائے بوانے الف با تا ثا۔ جیم حا خا دال ذال را زا، بائدیں کہ یاد بباں پہ وڑا۔ سین شین صاد ضاد طا ظا عین، چو وشیں جزو قرآن و دین۔ غین فا قاف کاف لام میم نون، بائدیں پہ وانگ ببیت جنون۔ واو ہاو ہمزہ یا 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 یا، طالباں شما بیائے ہر روچ دا۔ امتحانا وتی محنت کنے، اول دوم سوم شما بیائے صدا۔ مبارک شمارا شمے مدرسہ، ارو بیائے بوانے الف با تا ثا۔ ماشاءاللہ، اے مدرسہ اول نمبر دوستین ظفر، دومی نمبر دودا یحییٰ، سیمی نمبر صدیق نبی بخش۔ دل جہلانک چی اے سینانا مبارک ببیت۔ تو بہرحال مروچی ما مختصر انشاءاللہ زیادہ شمے وقت نہ بری، بلے منی خواہش ہے اگر شما خاموش ببے گوش بدارے، تی منی خواہش ہے۔ چہ دو چیز نہ بی، یا ما شمارا گوش دارے یا شما مارا گوش دارت۔ دو چیز وجہ بی نہ بی، صاف ظاہر ہے۔ یا مارا گوش دارے یا ما خاموش بہ شمارا گوش دارا۔ بلے اے دنیا اصول، دو جنین آدم یک جاگہ منی دی خاموش نہ بی، او اے اصولی گپے۔ اے گپا یاد بدارے۔ شکریں کہ جنین آدم نماز توکا گپ نہ جنا تو بس۔ سمجھتے نا؟ ورنہ اے ضرور گپ جنا۔ بزاں مردم پیداکاں، سے گواراں، سینانی رشتہ واسطہ چارگا مردم پیداکاں، نو ماتا سمجھائیں تا جنکاں گپ نہ جنت۔ چہ وقت و زمانہ دود ہمے وڑ بوتا۔ گڑا اے سین انچو گنگ بوتاں کہ ما گپ نہ جناں۔ انچو بزاں ما بند سیس۔ تانگوں کے تنگ گوشنتی بلوچی، ہما بشانہ لمبی سیس۔ یکے گو تانگوں کے تنگ سیس، دومی گو تو ماتا نہ گوشتا گپ مجن، سیمی گو شکر من گپ نہ جتا۔ تو یعنی لازم گپ جناں۔ لازم جنین آدم بی بی گپ مجن، بلے شما مردین بھی وہاں گندگو لاتیں گپ آیا۔ گپ مجنت، خاموش بے کموکے تاکہ قرآن سمجھا بیت، تاکہ ہما موضوع سمجھا بیت۔ قرآن توکا، سورہ آل عمران توکا، یک مادریے، یک ماتیے، اللہ پاکا دعائے قصہ بیان فرمائنت۔ یک ماتیا دعا کت، یک مادریا خواہش پیش داشت، اللہ پاکا مادر دعا را قبول کت۔ یقین بکن، آ مادرا را اللہ پاکا قرآن توکا آئی تذکرہ را دات، آئی قصہ را قرآن توکا بیان کت۔ بلکہ پوری جہان توکا، پوری دنیا توکا آئی تذکرہ اللہ پاکا قیامت تک شنگ کو۔ وجہ چیت؟ وجہ صرف ہمیں یقین انت کہ آئی اللہ دین خاطرہ یک قولی کت، اللہ دین سربلندی خاطرہ یک قولی کت کہ یا اللہ، منا اگاں تو اولادی بدیے، ای منا قول، ای منا نذر انت، من قول کنگا ہوں کہ من وتی چکا دین خاطرہ دئیں۔ من وتی چکا دنیاوی ہچ کار نہ پرمائیں۔ من آئی را وتی دنیاوی کارانی توکا ہچبر، مطلب اشی کہ مطلب مارا وتی دنیاوی کارا نہ پرمائیں، بس مارا دین واسطہ وقف کئیں۔ ما آرا تئی عبادت خاطرہ وقف کئیں۔ ما آئی را ترا دئیں، یعنی اللہ دین خاطرہ ای نیت کت۔ تو اللہ پاکا ای نیت آرا چے وڑا قبول کت؟ چے وڑا ای مادر ای نیت اللہ کرا مقبول بوت، ای باز دلچسپیں واقعہ ہے۔ ایشی چی منا و ترا چی درس ملیت؟ منا و ترا چی سبق ملیت؟ منا و ترا ہمے سبق ملی کہ من تو وتی چکانا، وتی زہگانا اللہ دین بسکارین، اللہ دین خاطرا قربان بکنا، وقف بکنا۔ یقین بکا مروچی ہما خوش قسمتیں انسان کہ آنی چکاں شتا ونتگ و آنی چکاں علم حاصل کتا، آہاں بھی وتی چکاں اللہ راہ وقف کتا۔ 10 سال، 11 سال، 12 سال یک چکے رو وانیت، گیشتر کمتر رو وانیت، اشی سرا چچو یعنی خرچہ ہم کنگ بیت، دومی چچو پریشانی چکا چی جدا ہے بارے چونے۔ اور پدا مطلب اشیں کہ تو انچو سال مطلب اشیں کہ چکارا چہ وتا جدا کت، تئی نیت صرف ہمیشیں کہ منی چکے ذریعہ چی دین اعلاء کلمت اللہ بہ بیت۔ ای بلائیں فکری، ای یک بلائیں سوچی۔ تو ای ہما فکر و سوچیں کہ ای مردمارا دنیا و آخرت نفع دنت۔ نو ہمیں واقعہ قرآن چون بیان کر۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ، إِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا۔ وقتی کہ عمران لوگیا ای قول منّے، تی نذر منّے، اللہ منا امیداری استن، یا اللہ من وتی امیداری چکارا تئی راہا وقف کئیں، تئی راہا نذر کئیں، منی قول کہ من تئی راہا دئینی، من اشیا چہ ہچ کار نگری، اشرا بس من تئی راہ سرا وقف کئیں، من تئی راہا دئیں۔ سبحان اللہ۔ اللہ پاک فرمائنگا انت، آیا دعا کو کہ فتقبل منی انک انت السمیع العلیم۔ ربا منی دعاہا قبول بکاں، بے شک کہ اشکنوک بھی توئے، علم والا بھی توئے، تو دعا اش بھی کنے، گوش ہم دارے، او تو علیم ذاتی ہے، تو منی دل مجگ مجگ زانے، تو منی ارادہ زانے، تو منی نیت زانے۔ ربا من وتی چکا تئی راہا وقف کنگ لوٹی، من نذر کنگ لوٹی۔ اللہ من وتی اولادا تئی دین خدمت توکا لگائینگ لوٹی۔ اللہ پاک چچو خوش بو، اللہ چچو راضی بو، اللہ پاک ہمیں خوشیارا آخری کتاب قرآن توکا جاگہ دات۔ کجام کتاب؟ ہما کتاب کہ گارنٹی والا کتابی، ہما کتاب کہ زبر و زیری کشگ نبی، ہما کتاب کہ یک حرف ایشی ڈیلیٹ کنگ نبی، حذف کنگ نبی۔ انا نحن نزلنا الذکر، کہ ما ای قرآن را نازل کت، ای کتاب من نازل کت، اور ایشی حفاظت بھی ذمہ من اللہ گت، ایشی حفاظت بھی موقع۔ قرآن حفاظت ذمہ اللہ پاک زرت۔ تو اللہ پاک قرآن را انچو حفاظت کنگا ہیں کہ قیامت تک ایشی توکا یک زبر و زیر و پیشی برز و جہل بوت نہ کنت۔ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اللہ پاک فرمائیں، ایشی حفاظت ذمہ منی ہے۔ بچارا مردا عبرت بگر، وقتی کہ آ بدبختا گوشت کہ قرآن توکا 28 آیت منا کشگی، وسیم نامی بدبختیا کوٹا شت، دنیا انچو ذلتی دیست کہ اللہ پاک کسا را چو ذلیل مکنات۔ یک انسانی کہ برہنک کنگ بی، چاہی چی مستریں ذلت چی ہے؟ ذلیل بوت۔ ترسا چی تتک و شو، دگہ مذہبی اختیاری کت۔ نو ہما مذہب توکا گوشی منا ہچ ادا عزت نہیں۔ عزت ترا، ترا قیامت تک عزت نبی۔ آرا کہ خدائی لعنت، خدائی یعنی کہ قہر و پنچ آئی سرا لگا، آ کجا چی عزت حاصل کنت؟ زن چی عزت کپتگی چیزی؟ عزت زن پہ زر رسیت، عزت پہ مال و شہرت رسی۔ اگر عزت پہ زر بوتی گڑا پرویز مشرف پر عزت بوتگت۔ گڑا آ چو بے عزت نہ بوتگ ات۔ رگڑ، ایڈیا رگڑ رگڑ کر اسپتالا۔ وت گوشی من انچی بیماری گتا لکانی توکا، کروڑانی توکا یکیا رگیت۔ اللہ گو کنے گو، ان بطش ربک لشدید۔ اللہ پاک فرمانی، منی بطش گرگ سخت انت۔ اللہ انچو گت، یقین کن، ای کہ موت چیروکانی شنا بیار و ای بلاہرا چیروکانی کس صحیح نبو دفن کت۔ تو یک ملکی است و نیست، یک ملکی تو سمجھو کہ سجے ملک بزان چکے واپڑا والا رکھنا چو مچے بریک دستا ہے تو بند کا پچو کا ہمائی دستا ہے، ہمیں وڑے ملک واپڑا بوتا ہی۔ لیکن چی وڑ ذلت بوت؟ خدائے قسم ہے کہ انچو مال والا، انچو دنیاداری مردم کہ آخری ای وڑ بی بی، شما بوشے چر شما کسی لوٹی وڑی موت؟ نہ لوٹے نا۔ ای وڑی زندگی کہ اسپتال ہم بکپے لوٹے تو؟ ہچبر تو نہ لوٹے۔ چیئے واسطہ؟ ہمیں اللہ ہمیں حقانا گت کہ اشیا گوں دین و گوں مدرسہ، گوں قرآن و گوں مردمان، ہرچی کہ کو اللہ پاک ضرور بیرگریں ذاتی یقین بکن۔ اللہ بلائیں بیرگریں ذاتی بشرطے کہ مردم بسمجھیت۔ تو اللہ پاک فرمانی عزت و مال توکا نہ انت، عزت شہنشاہیت توکا نہ انت، عزت کہ اودائیں، اودا عزت مردمارا ملی کہ ہمودا اللہ عزت ایر کتا۔ چو گڑا عبداللہ بن ابی بن سلول وقتی کہ ہما بکواس سر کتا کہ میں توکا عزت دار ذلت داراں در کننت، رندا اللہ پاک بے عزتی ہمائی نصیب کت، ہما بے عزت بوت۔ تو اللہ پاک فرمانی، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ او منی نبی، دنیا مردمان حال دے بگوش کہ مالک الملک اللہ انت، شہنشاہ اللہ انت، ہمائی دستاں عزت، کیرا عزت بداں او کیرا بے عزت بکنت، یہ ہمائی دستاں انت۔ کئی بادشاہ تا پچ بگی اور کیرا بادشاہت بدنت، یہ ہمائی دستاں انت۔ لہذا عمران لوگی وقتی کہ ای قول کنگا انت، ربا تو منا چکی بدے، من وتی چکا تئی راہ وقف کئیں۔ اور ساتھ ساتھ گوشگیں، اللہ منی دعا بھی قبول بکن۔ ای نہیں کہ من تئی سرا احسان کنگا ہوں، من وتی قیامت آباد کنگے واسطہ، من وتی قیامت، وتی جنت کٹگے واسطہ تئی خوشنودی لوٹگا ہوں۔ اللہ پاک فرمائنیت، فلما وضعتها، وقتی کہ چک و مات بوت، وقتی کہ آئیے لوگی چک و مات بوت، فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى۔ ربا من جنکی آورتا۔ بچکاں دینت، بچک مدرسہ را دیگ باں، بچک وقف کنگ باں، بچکانی نظر و قول کنگ بیت۔ من سمجھے منی چک بچکی، چک کہ من پیدا کتا ای و چک جنکی۔ نو فکرا کپت کہ او منی ربا، واللہ اعلم بما وضعت۔ نو گوشتی اللہ شتر زانت، اللہ بہتر زانت کہ چونیں چکی، یعنی چک جنکی، بس اللہ بہتر زانت۔ وليس الذكر كالأنثى۔ ہر بچک چو ہر جنک کے پیما نبیت، انچیں جنک آ چہ بچکا چی باز بہتر، باز شتر۔ اور آ زبردست وتی مات و پتانی خدمت کنوک بیت۔ بچک و کپتہ ایرون کشی اور بلائیں گونی گونی کچرا چنت و مانکاں۔ سمجھتے نا؟ تتران ای چی پتے خدمت کنت۔ ای وت تتران انت۔ ای وت برباد بوت۔ ایشی لوگا دزی کن، آئی لوگا دزی کن۔ پتارا پریشانی کتا، باز جنک کستے پوری خاندان را وتی لاپ دنت۔ پوری وتی فیملی ءِ ذمہ ءَ زرتا، پورے راج ءِ واسطہ عزت ءِ سبب انت۔ تو وليس الذكر كالأنثى، ضروری نہیں کہ ہر جنک، ضروری نہ انت کہ ہر بچک چو جنک ءِ پیما آباد بہ بی، نہ، انچیں جنک ہستیں بخت والا، نصیب والا، اللہ پاک آن انچو بلندی دن کہ آ مطلب اشیں کہ آسمان سر بی بلندی۔ تو بہرحال اللہ پاک فرمائنیت، وقتی کہ آئی دی منی چک جنکی، نو نامی پیری کت۔ وإني سميتها مريم، کہ من اشی ناما مریم کئیں۔ وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم۔ من اشرا و اشی آئندہ ذریتارا چہ شیطان مردود چی اللہ تی پناہ دئیں۔ ادا لہتیں پوائنٹ ہیں، شما بسمجھت۔ یعنی کہ اللہ کرا ہمیشہ وتی چکارا اللہ پناہ بدے۔ ہر وقت وتی چکارا اللہ باہوٹ بکن، اللہ پناہانی توکا، اللہ حفاظت توکا، آئی واسطہ ہر وقت دعائے خیر بکن۔ ہر وقت وتی اولاد را دعائے خیر بدے۔ یقین بکن، مے توکا من نوشی درس، لیکن چیزی انچیں مادر ہستاں، چیزی انچیں مے مطلب اشیں کہ مات و گوار ہستاں، یقین بکن، بے اولاد بوتگنت، چکے واسطہ انچو یعنی ترستگنت، چکے واسطہ مرادی بوتگنت، چک نبوگا بوتا، بارے چچو خرچہ کتا، چچو دعا کتا، چچو علاج کتا، چنچو پریشان بوتا، نیازمند بوتا پہ چکے واسطہ۔ نو اللہ چک داتا پہ گونڈیں شیطانی ءَ چکارا ہما بددعا دا، ہما بددعا دا کہ گوش ما اشکنات۔ یقین بکن، اے سکیں بلائیں ظلمے، اے باز غلط انت کہ یک مردمی وتی چکارا بددعا بدنت، چکارا نیک دعا بدے۔ تی کاری خراب کتا، نقصی ترا داتا، ترا پریشان کنگا، پدا بھی نیک دعائی بکن۔ بگو اللہ ترا ہدایت بدن، اللہ ترا سبز بکن، اور بگو اللہ ترا شر بکن، اللہ ترا نیک بکن۔ لیکن مے کرا چونے الٹا، سمجھتا، تا گرند و گروک ہم سرو باں۔ ترا گرند گوشی بلگا نہ گوشا۔ ترا کلام بجنا گوشی تو ٹریکٹر ءِ چیرا بیاتے۔ سمجھتے نا؟ باز انچی انچی بددعا دا۔ سمجھتے نا کہ مردم یعنی انسان حیران بھی کہ اشی جندے چک نہیں۔ سمجھتے نا؟ چکا مثلاً اگر اشی موبائل آرا گت تو بنا جت تو پورا اشی زانا چک 30,000 ہے گے۔ سمجھتے نا؟ موبائل پورا اشی جندے چک کے ہوا۔ سمجھتے نا؟ با موبائل واسطہ چکار ہما دعا دن کہ تو حیران بے۔ یاد بدار، انچیں ٹیم بھی ہستے، مرگ آمین ٹیم بنت۔ انچیں ٹیم ہستے، دعائے قبولیت ٹیم بنت۔ انچیں ٹیم با دعا قبول بیت۔ آ ٹیم با تئی بددعا انچو قبول بیت، چو مطلب اشی تیر با ہدف بی۔ نو کہ چکارا نقصی بی، نو گوشی کہ وتارا مطلب چانپڑو جن تو نو گرید کہ منی چکارا نقص بوت، چو نچاری کہ منی جندے بددعانی وجہ چی بوت۔ شیخ عبدالرحمن السدیس کہ مرچی بیت اللہ مکہ امام انت، وت وتی واقعہ بیان کنت، وت گریت و مردمان گروائنیت، وتی واقعہ بیان کنت۔ فرمائنیت کہ من کسانی انچیں شیطان شرارتی یعنی بوتگوں، سک شرارتی من کتا۔ سمجھتے نا؟ گوشی ما مے لوگا مہمان اتکا بوتگاں، منی ماتا نارش بنائینتگاں، نارش تیار بوتگاں، من چنکی آک نارشتان مان کتا۔ سمجھتے؟ ای وڑ ہر ماتا را توریت۔ کجام بھی ماتی بی بی، آ بالکل ای ٹیم بائی باز یعنی محنت کتا، کنور کتا، نوی نارشت خراب، مہمان دیما مردمے مطلب اشے کہ شرمساری بیت۔ نو پدا کنور کنے و لیٹ بی۔ انچی مہمان اس دپ و زبان کن۔ شما کدی شما نان کن ما و دم بو۔ واللہ انچی مہمان است۔ یک روچی خارانی اتکگا مے کرا چندہ والی خانہ خراب۔ نانے رندا چک شتا گوشی، شمے نان کدی کایا، نو مارا چد دیم وابا گپتا۔ یہ وڑی مردم است۔ سمجھتے نا؟ ابا پیدا کا کم صبر کا۔ تو بہرحال کہ گوشی منی ماتا، منی امید آکانی مان کنگا چی بعد زانے چی گوشت؟ گوشتی، اللہ ترا بیت اللہ امام بہ بنائینات۔ واللہ وتی می گپا جنت۔ مروچی گوشی، آ منو بیت اللہ امام ہو، بلے من زانی من وتی ماتے ہما دعائے، وتی ماتے ہما نیک دعائی برکتا چی مرچی من بیت اللہ امام ہو۔ ما بوتینا ما گوشتگا تو بلائیں کوچے چیرا بیاتے۔ یقین بکن، ما و زانا وتارا نا۔ سمجھتے نا؟ یا بری و شر گوں چمپلا جتگا۔ چلیم کہ جنین آرا چہ ہر چیزا دوستر، یا بری چلیم میں لٹے سرا چلیمی پروشتگا ہوتی۔ چلیم یکی سہری جنین آدم ار سک دوست ہے ہو۔ جنین آدم ترا لکھ روپی داں، بلے مسکالی سہر نہ داں، ہو، یاد بدار۔ تو بگو مسجدی بندگی، ای کنگی، آ کنگی، سجیں جنت درسیں دروازگانی پیش دار، ترا زر داں، بلے سہر نہ داں۔ یاد بدار ہو۔ چو ہستے دیاں، بلے الا شاذ و نادر، باز کم، صداں یک و لکھاں ہزار۔ سہری سک دوستی ہو۔ تو بہرحال، نیک دعائے کو وتی چکارا، اللہ ترا، اللہ پناہ ہے تو، تو اللہ تی حفاظت بکن، اللہ باہوٹے۔ تو بہرحال کہ اللہ پاک نو چی فرمائنیت، یعنی منی مروچی ای موضوع مطلب ہمیشیں کہ من تو وتی چکانا دین واسطہ یکی لازم بکشیں۔ وتی چکا چو مکن کہ آ دینا چی زبہر ببیت، دینا چی ناواقف ببیت۔ لازم وتی چکارا دین بوانین تاکہ آ دینا بزانت۔ یقین بکن، آ اولاد کہ دینداراں، آ وتی مات و پتانی ہما وڑ خدمت کناں کہ ای دگہ جو دینا چی دوراں، ای بالکل کدی آ خدمت کنگا لج کناں۔ واللہ لج کناں خدمت کنگا کہ ای دینداری کنت۔ آ لج کن۔ چیا بلائیں مردمی، یک بلائیں مردمی نامے نگیری، وتی پتارا گوشتگی، ابا تو کائے، مگو کہ منی تو چوک، من تئی چوکو، تو منی پتے، تو نزانی سنگتانی دیما من شرمندہ بی۔ واللہ، چا پتی انچیں بیچارہ، سمجھتے نا؟ بس وتی پتے چی مردمانی دیما، یعنی وتی پتارا گوشی، منی ناکو یا میں کرا کاراں یا میں ادا مطلب شیں کہ ادا یک نوکری، سمجھتے؟ لجی کن بزگارا۔ بازا وتی خاندان چینج کتگ انت۔ سمجھتے نا؟ مچ انچی مردم۔ تو رب فرمائنگا، فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا۔ اللہ ایشی دعا را قبول کت۔ ہمیں جنین آدم دعا قبول بوت اور رودینتی گونڈوارا بہترین وڑ یا رودینگ۔ زبردست اللہ پاکا رودینت۔ آ چکارا کہ اللہ پاک بہترین وڑ یا برودینیت، آرا کہ اللہ نبات بداں، ردوم بداں، گڑا آ چک ترا پریشان نہ کنت۔ آ صحت مندی گما رودیت، بہترین وڑی گما رودیت۔ نو آ چک کے مطلب اشیں کہ پریشان کا، ہر روچ ڈاکٹر و ہر روچ ملا و پتارا بزگارا ہرچی بی مطلب درو خرچ و انگا پریشانی، انگا غم نہ کٹنت۔ لیکن آ چک کہ اللہ آئیارا شریں ردومی بدنت، آ تک کہ مزن بی بی ترا ہچ خرچہ سرا نیت۔ ہما خورد و نوش خرچہ ہیں، باقی بیمار سیماری نہ بی، چہ کہ اللہ کہ آئیے مدد تک انت۔ تو اللہ پاک فرمائنیت، وشیں وڑی ہم رودینت اور حضرت زکریا کفالت توکا من دات۔ نو حضرت زکریا مطلب اشیں کہ پدا ہمائی تروئے چکانی پت ات، خیر چک نیست حضرت زکریا را، بلے مطلب دوئیں مات گوار اتنت۔ بی بی مریم ای مات و حضرت زکریا ای لوگی دو گوار اتنت۔ تو آئی گو منی کفالت کیں کہ مطلب تروی منی لوگاں۔ شتر مطلب اشیں کہ ما اشیا رودینت کنیں، شتر مئے دلے توکا اشی محبت انت۔ تو بہرحال نو ہمودا رودگا ات۔ حضرت زکریا ہر وقتا دروازگا بند کن، رو مطلب وتی بیت المقدسا و پدا واپس کیتیں۔ یک روچی حضرت زکریا واپس اتک۔ نو ادا چی ای چیزا بسمجھ، ای گپا بسمجھ کہ اللہ چہ پیمیں روزی رسانیں ذاتی۔ ای باز مردم، مردمارا بسا گوشن کہ تو دی چکا اگر دین وانینے، اگر تو مدرسہ وانینے، عالمی کنے، ای چی وا، ای گپ ہمشی چی وا۔ جیسے کہ رزق ذمہ و ہمیشی۔ تو پورا گوشے رازق و رزاق و ہمیش انت۔ تو پورا گوشے پوری جہان روزی رسان و ہمیش انت۔ انچیں یعنی سوال کن گڑا چی ہوا؟ تو چی ورے باری آئی بی؟ تو ہرچی ورے چر تو شتر ہوا۔ یقین بکن۔ تو وتی پوری زندگی آئٹم نہ ورے کہ یک عالمی ہوا۔ یقین بکن، گارنٹی تر گوشی۔ عالمی بوشی ما ای آ وارتا قسم تی دپ پچ بی تو ما نہ دیستگ ایشانا۔ واللہ۔ تو گوشے ما وہی نہ دیستگ انت۔ اللہ پاک ہما عزت دنت۔ انچیں عالم است دنیا ہر ملک چکر رگائیں۔ تو ادا بلائیں سیٹھ ئے، تو یک دو ملک زیادہ زیادہ شتگے، آ پوری دنیا چکری تو کے۔ وتی جیبا چی نہ، مخلوق محبت چی برنت۔ واللہ عوام آئی واسطہ مطلب شے ادو کنت۔ شر انسان پہ مال واسطہ موانیت، بوانی اللہ رضا، اللہ دنیا تئی چمپلانی چیرا کاری ترا دنت۔ تو وتی چکارا ای ترسا ما مدرسہ نہ دے کہ باندا روچ ملا بی چی کمائنی، ای تئی عقیدہ کمزوری انت۔ ای تئی ہما عقیدہ بزاں بالکل ڈم انت۔ وتی چکارا دین بوانین انشاءاللہ۔ ای نیت مکن کہ دینا چی دنیا بکمانی، دینا چی اللہ رضا بی بی، انشاءاللہ اللہ پاک دنیا آئیے قدمانی چیرا کاری۔ واللہ دنیا ای قدمانی چیرا کے۔ تو اللہ پاک فرمانگا چونی وشی نقشی۔ كلما دخل عليها زكريا المحراب، ہر وقت کہ حضرت زکریا ات محرابا، ہر وقت کہ بی بی مریمی کرا کیت، وجد عندها رزقا، گندی کہ بی بی مریم گورا رزق ایر، آئی کش و کرا رزق ایر، چپ و چاگرد رزق ایر۔ قال يا مريم أنى لك هذا، جستی کو او مریم ای چہ کجا؟ قالت هو من عند الله، جواب دا بی بی مریم کہ اللہ نیمگا چی، إن الله يرزق من يشاء بغير حساب۔ بے شک اللہ بلوٹی رزق بدن بغیر حسابا۔ اللہ پاک بغیر حساب و کتابا بلوٹی رزق بدن، بے انتہا رزق دنت۔ رزق درو اللہ کرا انت، رزق ذمہ دار اللہ انت۔ تو بہرحال قصہ مختصر، قصہ مختصر، حضرت زکریا کماش انت۔ حضرت زکریا نو بالکل یعنی پیری سریں کول بلوچانیا۔ گڑا ہمے ٹیمبا دیستے کہ مریم بغیر موسما پھل فروٹ دیما انت۔ گڑا اللہ پاک فرمائنیت، هنالك دعا زكريا، هنالك دعا زكريا ربه۔ زکریا وتی ربا را توار جت۔ زکریا بھی وتی ربے کرا دعا کت۔ قال رب هب لي من لدنك ذرية طيبة۔ اللہ من بھی بے اولاد ہوں، اللہ منا بھی نیکی اولاد عطا بفرما۔ إنك سميع الدعاء، بے شک دعانی قبول کنوک تو ئے۔ اشیا چی بعد حضرت زکریا شو نماز وانگا۔ حضرت زکریا نمازا انت۔ اللہ را دا فرشتہ، او منی فرشتہ، برو زکریا را خوشخبری بدے، بگو او زکریا، ترا خوشخبری ملگائیں کہ اللہ ترا چکی دنت، نام یحییٰ بی۔ اللہ ترا خوشخبری دیگائیں، نام یحییٰ بی۔ حضرت زکریا پدا وت گوشی، اللہ، منی لوگی نو بالکل عاقر، یعنی بالکل، یعنی کہ آ بھی کماشیں، چے وڑا تو مارا چک دی؟ اللہ پاک فرمائے، انچو من شمارا چک دئیں اور من اے چیزے سرا قادر ہوں۔ اللہ گڑا نشانی چی؟ نشانی ہمشی سے روچ تو گپ جت نہ کنے، صرف اشارے سرا گپ جنے۔ بس گڑا اے روچاں خوب ذکر و تسبیح بکن۔ اللہ پاک پدا حضرت زکریا ہارا اولادی دات۔ حضرت یحییٰ چونیں پدا پیغمبری بنیت حضرت یحییٰ۔ اور ہمیں بی بی مریم پدا کہ وقتی کہ رست و مزن بو، اللہ پاک پوری دنیا را پیش داشت کہ ما ہمیں مریم را یک نشانی دئیں کہ مریم مطلب اشی کہ جنین زہگیا، سیاہ سریت، نشتگینیت، اور اللہ پاک آئیارا ہمیں حالتا، ہمیں حالتا اللہ پاک آئیارا یک اولادی دات۔ اللہ پاک اے چیزے سرا قادر انت۔ اللہ پاک حضرت عیسیٰ بغیر، یعنی کہ بغیر پتا اللہ پاک حضرت عیسیٰ علیہ السلام را پیدا کت۔ اللہ قرآن توکا فرمائنگا کہ اے منی قدرت نشانی انت۔ اللہ تصدیق کنگا انت۔ تو فارسی شاعر چون وش گوشت، بے پدر فرزند پیدا او کند، بے پدر فرزند پیدا او کند، طفل را در مهد گویا او کند۔ چک یک روچی ننکیں حضرت عیسیٰ پدا قوم دیما گپ جت اور گوشتی، من اللہ بندہ ہوں، اللہ منا پیدا کتا اور اللہ منا کتاب داں، اللہ منا وتی مات خدمتگار کتا اور اللہ منی پاد و قدمانا نیک کتا، بلائیں بہترین یعنی کہ فصاحت و بلاغت گما گپ جنت۔ تو بہرحال عزیزان گرامی، من وتی بیان انشاءاللہ پرنچگ لوٹیں اور باز وتی خوشی من اظہار انت کہ مروچی ادا سلالہ بازار ماشاءاللہ یعنی کہ واجانی محنت رنگ آورتا اور مروچی ماشاءاللہ ادا مطلب شیں کہ آہنی دستار بندی یا شال بندی بھی، بہرحال کہ یک سکیں بلائیں سعادت گپی۔ ہمینچو یعنی کہ مردم خوشی بکن کم میں اور ای پدا پوری علاقہ واسطہ خیر و برکت سبب بننت اور انشاءاللہ پوری علاقہ واسطہ قیامت تا پدا آہانی مطلب شیں کہ مغفرت و شفاعت بھی ذریعہ بننت۔ تو بہرحال کہ ما و شما بایدیں ای مدرسہ ہارا یعنی کمک بکنی ہر وقتا۔ منا واللہ کہ آہاں نگوشتا کہ میں گپا بجیں، بلے من زانی کہ مدرسہ بباں یا مساجد بباں، ای مطلب اشیں کہ ای سجیں قوم مطلب اشیں کہ یعنی اللہ پاک آنا عطا کتگاں پوری مخلوقاتانی واسطہ انت۔ نو یک مردمی محنت کنت، آ بیچارہ پدا صاف ظاہریں کہ سب کچھ مطلب برو تو خرچہ بھی وت بکاں یا وت برو بتچی تو ای سک گران انت۔ گندے علاقہ مردم درو مل کر بکننت، یقین بکن باز آسانی بیت۔ کراچی یک جاگے است برمی کالونی، آ علاقہ مردم درو برمائے گنت، برمی انت۔ من یکیں گپا جی پدا اختتام کی گپا۔ تو یقین کن اودا ہمینچو کہ مدرسہ انت، ای گوشن مارا ہچ پریشانی نیست، توشی مارا غم نیست۔ ای قوم بس عادت ہمیشی، انچو گندے تو وتی یک چوکی ڈنا را دیے وانگا، یا کہ تو زانے منا یک چیزی ذمہ منی سرا است، تو کرائی لوگے ہے تو زانے کہ منا کرا دیگی، واللہ علاقہ مردم ہمیں وڑ انت۔ ہر مردم یعنی کہ مدرسہ واسطہ چنت و ایر کنت۔ حتیٰ کہ من شان سالانہ دیستا، سالانہ کہ پروگرام شانی باں، مخلوق مطلب اشیں کہ ہر یکی آران انت، ہر یکی وتی حصہ، کس وتارا بے حصہ نہ کنت۔ تو اودا چچو آ کاران، چہ اشکیں چاپ دا، بلوچی وشا چاپ یک دست توار نہ کنت۔ ای واجہ محنتاں، ما شما اشانی خدمت بکناں، ہجرت و نصرت بھی نو ہما کار بیت۔ تو آ یکسوئی گما وتی وانینگے سر توجہ دیا و یقیناً کہ ماشاءاللہ کنگا انت و یقیناً کہ شما تعاون کتا کہ ماشاءاللہ ای حد تک مروچی کامیاب بوتا، لیکن مزید علاقہ مردماں چی گزارش ہیں کہ وتی مدرسہ ہارا وت کامیاب بکنت اور انشاءاللہ اشیا چی شمارا یک مزنی نفعی بیت، یک مزنی دنیا و آخرت شمارا فائدہ بیت۔ اور نو شعبان انو آخری اشی روان انت، دیم ما رمضان انت۔ خدا را رمضان چی ساری وتی نمازاں شروع کنت۔ اور خاص کر جنین آدم کسیارا آ سال قضا پراں وتی قضا ہم بدارت۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، ما ہر وقت شعبان وتی قضا داشتگاں۔ اور وتی میں تو کا یک پدا یک بلائیں المیہ کہ نماز ہم رمضان گراں۔ رمضان نوک پر بو بچار درو دراگیں پیدا کے۔ پدا لہتے روچ گوزی، پدا بچار کہ کم بوان بوت، تو ای وڑ بایدیں مردم مکنت۔ ای نماز رمضان واسطہ فرض نہ انت، لہذا وتی نمازاں نوکی شروع بکنے من تو، اور کسیا کہ وتی مطلب اشی چدو ساری نماز نہ کتا، توبہ و استغفار بکن، وتی قضا وانگ شروع بکن۔